صبحك الله بالخير ابو عيسى. صبحك الله بالنور يا ابو علي. يقول المثل الشعبي، مثلنا الشعبي يقول: تسوي روحك عسق من عسق وانت خلص من خلص. يعطيك الصحة والعافية. ويعافيك. صبحكم الله بالخير جميعا. يضرب هذا المثل للشخص اللي معجب في نفسه ويطلق على وجه السخرية والتهكم. المثل يقول: تسوي روحك عسق من عسق وانت خوص من خوص. سوي روحك أي تجعل من روحك أي من نفسك. وعسق أي العسق هو يعني ساق عذق النخلة، والخوص هو ورق ساق النخيل. يعني أنت تسوي روحك يعني شجاع وقوي، بينما أنت ضعيف أو ما فيك شدة. وهذا المثل من أمثال أهل الزراعة، يذكره في موسوعة الأمثال الشعبية المرحوم محمد علي الناصري. فهذا من أمثال الزراعة، ويستخدمه يعني أهل الزراعة ويطلقون على الشخص اللي معجب في نفسه، اللي يدعي بشيء في نفسه وهو شيء ثاني. يعني يضربونه على وجه السخرية والتهكم. سوي روحك عسق من عسق وانت خوص من خوص. ويعطيكم الصحة والعافية.